بالطبع احنا قمنا ببحث درنا اون ايتيود سو لي زيفينمون بيولوجيك سو لو سبورتيف سو لو فوتبولور بالدرجه الاولى. خذينا النتائج الملف الطبي تاعو سي لو دوسي بي سي ام. هذو كانت نوتر ماتيريال سي دوسي بي سي ام دي جوار لي جوار بروفيسيونيل لي جوار اماتور معناتها لي ان اف اي ليرف اي لو فوتبول فيمينا الكل حوالي 400 و 4640 جوار. خذينا غير لا فورمول لا فورمول دي ميراس سونغين اي لا كرياتينيمي. علاش خذينا لا فورمول؟ باسكو هذا استني زمان دو باز اللي دخلها في الدوسي دو باز دور اتلات قبل ما نديرو اي تحاليل مختصه سي نروحو سي لا فورمول دو باز. يبان المفاجاه انه كي درست دراسه هذه العينات طحنا في واقع مر اللي هو لا بريزونس دو لانيمي شي الفوتبولور. حوالي فايتات 35% من اللاعبين تاعنا انيميك. سؤال طرحنا للاطباء الفرق ما هو الدور تاعهم في الفرق؟ هذه ستاني زمان انيسيال ستاندوسي انيسيال دو جوار وما ياخذ بين الاعتبار القيم لي فالور دو فورمول اللي هي دو باس قريناهم اكسترنا كي ما يقراهمش وما ياخذش بين الاعتبار هذا الانيمي ويتخات با الانيمي وما يديش لو دياغنوستيك دو الانيمي ماتال دياغنوستيك ايتيولوجيك منين جات الانيمي هذه؟ باسكو نعرفوا هذا واقع ما نكتبوش نعملنا بعض الجوار انيميك نظن من المحال يوصل لاوت بيرفورمانس مونديال لان تحوس عليها الفيدراليه ونحوسوا عليها كستاف ميديكو تكنيك دو نو جوار. بزياده على ذلك لي كالكول لا كليرونس لا كريت لا كرياتينيمي ديفا دون بيرسون اي نوت مي لا سيلول سيونتيفيك ايزون ديفيني كما بار لا فورم دو كوكتروف اون كالكول لا كليرونس باش نعرفوا لا فوسورينا ورا راحة. ايبا تحت ثاني مفاجاه بلوس دو 25% لا كليرونس تاعهم اونتر 80 اونتر 60 اي 80 ماتا اون انسيفيزونس رينال مينور سي ديبيتونت. دونك يفو فير اتونسيون ا سو جون دو بروبليم. نقولوا بالك سي لا ديزيتراتاسيون مي هذا سي ان اكزامان دو باز سي ان اكزامان انيسيال دوفون لانيمي نزيدو لها لا سيفيريتي دو لا فونكسيون رينال جو بونس حان الوقت لي تيري لو سيران دالارم وفات اون في ابل ا نو ميدسان ا نو كونفرار نوفي دي كلوب de bien étudier le profil biologique avant de parler. Parce que si on parle de performance ou de résultats ou l'alamia ou combien d'affaires, non, on peut pas avancer comme ça. Mouhal, on peut pas avancer. Avec un problème biologique, c'est très simple. On peut corriger facilement l'anémie, on peut corriger facilement la fonction rénale. Parce que le jeune, à 25 ans, 23 ans, la moyenne d'âge, t'as les joueurs, t'as 25 ans, la taille moyenne est 1m71 بالضبط. Le poids moyen, c'est 71 kg. Donc, tu fais la fonction rénale avec, par rapport au poids, par rapport à l'âge, c'est bon, entre 60 et 80. C'est une insuffisance rénale mineure, ou là, on peut dire débutante. Il faut faire attention. Parce que si elle est comme fait de série, on aura plus tard des joueurs à la retraite, en insuffisance rénale chronique, ou ils auront besoin de la dialyse. Donc, on donne le temps, on a besoin d'un étude, le profil biologique. C'est vrai, on a beau parler des années qu'on a parlé du dossier médical, on a amélioré le cardio, le CG et l'AKHRE ou l'expertise. C'est une bonne chose. Mais il faut s'orienter aussi vers la biologie. La biologie, maintenant, la formule, la fonction rénale, la fonction hépatique et l'AKHRE.